السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بجميع متتبعي قناة محمد الفيلالي. إذا كاستعداد للفرض المحروس الثاني من السنة الثالثة إعدادي مسلك دولي، مادة علوم الحياة والأرض في جزئها الثاني. إذا قررنا أننا نحط لكم إن شاء الله الجزء الثاني من هذا الفرض المحروس. إذا نبدأ على بركة الله تتمة. إذا غادي نحط لكم اللين بالنسبة للجزء الأول، راح سبقنا حطيناه. دابا الجزء الثاني. La partie 2, c'est le raisonnement scientifique et communication écrite et graphique. Donc, l'exercice 1. Le document 2 présente le mécanisme responsable des échanges gazeux respiratoires au niveau des cellules. Vous voyez, on a le mécanisme des échanges respiratoires au niveau du cellules ou bien au niveau des organes. C'est la même chose. La question 1, c'est de comparer la pression partielle de l'oxygène, PO2, de le sang entrant à l'organe et dans les cellules. Donc, il faut seulement écrire ou bien lire les éléments qui se trouvent à l'intérieur du document 2. Donc, on a le sang entrant à l'organe, le P de l'O2 est égal à 100. Et dans les cellules, le P de l'O2 il est inférieur à 40. Donc, il veut dire que la quantité ou bien la pression partielle de dioxygène dans le sang entrant est supérieure à celle de cellules. C'est très simple. Il faut écrire seulement la comparaison. يعني مقارنة بسيطة. قال لك السؤال الثاني déduire le sens des diffusions de dioxygène. يعني تحدد المنحى ديال الاتجاه ديال الاكسجين et indiquer ce sens par des flèches rouges. Donc le sens des diffusions de l'oxygène c'est de 100 vers les cellules. Pourquoi? Car on sait que les gaz sont diffusés de milieux les plus concentrés vers les milieux les moins concentrés. Donc l'oxygène va passer de 100 où on a la pression est augmentée de l'oxygène vers les cellules où on a une diminution de la pression partielle de l'oxygène. Ça y est, donc c'est très simple. Par suite, on va écrire les réponses. Ça fait? Maintenant, on va passer directement à la troisième question. C'est la même chose. On va comparer la pression partielle de dioxyde de carbone, PCO2, dans le sang entrant à l'organe et dans les cellules. Et on va lire aussi le PCO2 dans le document 2. Le PCO2 dans les cellules est supérieur à 46 et le PCO2 dans le sang entrant est égal à 40. Donc, le milieu, on va écrire dans la question 3, la pression partielle de dioxyde de carbone PCO2 dans le sang entrant est inférieure à celle du cellule. Ou bien, la pression partielle de CO2 dans les cellules est supérieure à celle de sang entrant à l'organe. Ça y est? La quatrième question. Déduire, déduire le sens de diffusion du dioxyde de carbone, CO2, et indiquer ce sens par un flèche bleue. يعني غادي نشوفوا دابا نحددوا الاتجاه ديال او المنحى ديال الاتجاه ديال السي او 2 وغادي نصيبوها في الدوكيمون بواسطه اسهم زرقاء او سهم ازرق. Donc le CO2 il va passer des cellules vers le sang. صافي عندنا CO2 غادي يمشي من لي سيلول vers vers le sang. صافي حيت كنعرفوا ان الغازات كتمشي من الضغط المرتفع الى الضغط المنخفض. اذا بالنسبه للاجوبه ها هما على الوثيقه. اذا la pression partielle d'oxygène au niveau du sang entrant est supérieure à la pression partielle des cellules. l'eau passe de 100 vers les cellules. وعندنا الاسهم راه باللون الاحمر بالنسبه للأو 2 والزرقاء بالنسبه للسي او 2. دابا غادي نمروا مباشره للتتمه ديال هذا التمرين هذا. لو دوكيمون 3 يعني هاد الوثيقة هادي. Le document 3 présente le devenir de l'oxygène et l'origine de CO2 dans la cellule musculaire. يعني
هاد الوثيقه كتبين لنا المصير ديال الاكسجين ولوريجين ديال سي او 2 دون لا سيلول ميسكيلير بالنسبه للخليه العضليه. نمشيو مباشره نقراو الوثيقه. دونك عندنا دون لو سون اون ترو ريش اون او 2 اي اون غليكوز، كيمشي داك الدم مباشره وكيدخل الخليه يعني العضله، وداك العضله كتستعمل الاكسجين والغليكوز وكيوقع واحد التفاعل بيناتهم وكيعطينا ما يسمى بالسي او 2 زائد واحد لينيرجي. وهذيك لينيرجي واحد لا بارتي لا غروند بارتي ديال هاد لينيرجي كتستعمل الي يوتيليزي بور لو فونكسيونمون دو لا سيلول ميسكيلير، و اون بارتي كي دو لينيرجي الي بيردي سو فورم دو شالور، ومن بعد كيخرج الدم سور طون غيش اون سي او 2. صافي. دابا قرينا الوثيقه 3. دابا غادي نمشيو نشوفوا الاسئله. à partir de document 3 déterminer les besoins de la cellule. شنو هما الحاجيات ديال الخليه انطلاقا من الوثيقه؟ اذا ماذا تحتاج الخليه؟ كتحتاج الاكسجين وكتحتاج لي نيتريمون اي بريسيزامون لو غليكوز. دونك غادي نكتبوا في داك لا كيسيون 1 لي بيزوان دو لا سيلول سون لوكسيجين اي لي نيتريمون اللي هو وخاصه بين قوسين نكتبوا لو غليكوز. صايي. دابا غادي ندوزو بالنسبه لا كيسيون بي. كو برودوي لا سيلول، شنو كتنتج لنا الخليه؟ دونك الخليه شنو كتنتج لنا ملي كيوقع هاد التفاعل؟ كتنتج لنا سي او 2 بليس انرجي. صافي. غادي نكتبو تما CO2 c'est-à-dire le dioxyde de carbone plus énergie. La question C. Déduire le devenir de l'oxygène et l'origine de CO2. Donc quel est le devenir de l'O2? C'est l'oxydation. L'oxydation ديال le glucose. صافي. المصير ديالو ان غادي يوقع واحد التفاعل وهذاك التفاعل كنسميوه l'oxydation. C'est l'oxydation de glucose. والorigine ديال CO2 c'est le glucose. يعني منين غادي يجينا الكربون ما كاينش في الاكسجين. دونك منين يجينا غادي يجينا من الجليكوز، حيت الجليكوز عنده لا فورميل ديالو هو C6H12O6، يعني 6 ديال الذرات من الكربون و12 ذره من الهيدروجين و6 ديال الذرات من الاكسجين. صافي. ندوزو ليكزيرسيس 2. Un adolescent de 15 ans a consommé pendant 24 heures une ration alimentaire composée de 102 grammes de protéines, 450 grammes de glucides, 84 grammes de lipides. وعندنا دي دوني 1 غرام دي بروتيد اي دي غليسيد دون 17 كيلو جول اي 1 غرام دو ليبيد دون او بيان ليبر 38 كيلو جول. لا بروميير كيسيون سي دو كالكيلي لابور انرجيتيك دو سيت راسيون اليمونتير، يعني غادي نحسبوا الانفاق الطاقي او شحال كتعطينا ديال الطاقه هاد لا راسيون اليمونتير، يعني هاد الكلته الغذائيه. اذا غادي نحسبوا بالنسبه لي بروتيد وبالنسبه لي ليبيد وبالنسبه لي غليسيد وبالتالي غادي نجمعوهم بثلاثه باش نحصلوا على الانرجي توتال. دونك شنو غادي ندير؟ شحال عندي انا من شحال استهلك هاد لادوليسون ديال البروتيدات؟ استهلك 102. دونك 102 غرام غادي نضربها فاش؟ غنضربها في 17 وغادي نلقى شحال. عاوتاني الانرجي ديال ليبيد غادي نضرب داك شحال 84 غرام غادي نضربها في 38 وغادي نلقى القيمه. ثم بالنسبه للجليسيد عندنا 450 غرام غادي نضربوها في 17 كيلو جول غادي نحصلوا على القيمه، وبالتالي غادي نجمعوهم بثلاثه وغادي نلقاو القيمه شحال كتساوي الانرجي توتال. صحيح. هادشي راه ساهل بسيط، مجرد عمليه ديال الضرب فقط وغادي نلقاو الجمع. بالنسبه لا dernière question, est-ce que l'énergie issue de cette ration alimentaire est suffisante ou non, sachant que les besoins de cette adolescence sont de 2180 kJ. Justifiez votre réponse. صافي. ملي غادي نحسبوا غادي نشوفوها واش صغر منها، ملي غادي نحسبوا القيمه غادي نلقاوها مثلا كتساوي هي 12576 كيلو جول، وحنا شحال عطاونا 12180. 12180. دونك غادي نقولوا ان هاد لا راسيون اليمونتير ou bien l'énergie de cette ration alimentaire est suffisante, est très suffisante car elle est supérieure aux besoins de cet adolescent qui est égal de 2180. Donc l'énergie de cette ration alimentaire est suffisante car 12576 كبر من 12180. صافي. اذا بسيط. شوف ما تخلعوش، الامتحان المحلي راه ساهل ساهل بسيط، راه ما يمكنش يحط لك شي حاجه ما كايناش، ما شتيهاش انت في الكور، راه كلشي كاين، كلشي واضح، كلشي. اذا كنتمنى لكم دائما التوفيق والنجاح، ونستعدوا مزيان، نستعدوا تريني مزيان قبل ما تشوف الاجوبه، اشتغل على هذا الجواب وما تنساش
تبارطاجي هذا الفيديو هذا وتوضع اللايك وما تنساش دير كومنتير الى شتي الفيديو. الى اللقاء في فيديو مقبل بحول الله، مع السلامة.